نمروا السؤال الخامس. السؤال الخامس كيقول déterminer le domaine de définition de f de la fonction f de x est égal etc. tangente p sinus p sur 6x. إذا أول حاجة دونك هنايا x appartenant à df équivaut à dire que دونك هنا نشوفوا المشاكل اللي كاين في هاد الدالة. دونك المشكل اللي كيتضح لنا هنايا بكل بساطة هو الطونجونت. دونك الطونجونت خص يكون لداخل بي دونك فوا سينوس ديال بي سور 6 اكس، هذا كامل خص يكون ما كيساويش بي سور 2 بلس كا بي، فوالا، حيث كا ينتمي للزد بيان سور. Alors ceci équivaut à dire que sinus ديال بي سور 6 اكس غادي نقسم على بي في الطرفين، دونك تخالف خص يخالف واحد على جوج بلس كا بي، عفوا بلس كا لأن اختزلت ببي حيث كان ينتمي إلى زد، فوالا. إذا أنا كنعرف ديجا بأن السينوس دونك سينوس محصور بين دونك سينوس ديال بي سور 6 اكس محصور بين ناقص واحد وواحد، وبالتالي سوسي فا امبليكي كو دونك غادي نقلب انا على لي فالور ديال كا اللي غيكون بحيث واحد على جوج زائد كا يكونوا محصورين بين ناقص واحد وواحد. دونك إلا خديت واحد على جوج بلس كا محصورة بين ناقص واحد وواحد، سوسي كيفوا دير كو كا غيكون محصور بين دونك ناقص تلاتة على جوج و واحد على جوج، و افيك دونك اي كا عدد صحيح نسبي، دونك كا محصور دونك بين ناقص واحد فاصلة خمسة و 0.5. الأعداد الصحيحة اللي كاينة هنايا هما كاين ناقص واحد و صفر، فوالا. دونك كا غتساوي سوا ناقص واحد و زيرو، دونك سوسي امبليك كو ان بلس دو موان ان بلس كا عفوا غتساوي سوا ناقص واحد على جوج ou bien سوا واحد على جوج، فوالا. الوغ بالرجوع للشرط ديالي اللي درت قبيله، دونك هنايا دونك x appartenant à df غادي تكافئ ليا ان السينوس ديال بي سور 6 x خاص يكون ديفيرون دو moins 1 demi et 1 demi، فوالا. علاش؟ لان الا كان كا من غير هاد لي فالور من غير موان زون زيرو راه توجور السينوس غيكون كيخالف هاد المجموع، وبالتالي عندي المشكل فقط في هاد القيمتين. الوغ غادي نحل دونك سينوس دو اي بي اكس بي سور 6 اكس باردون، دونك غادي نحل هادي ايكال ان دومي، دونك سوسي équivaut à dire que pi sur 6 x soit égal à pi sur 6 plus 2 k pi, ou bien pi sur 6x تساوي لنا 5 pi sur 6 plus 2 k pi بحيث كان ينتمي إلى z bien sûr. دونك غادي نضرب عفوا في 6 على pi، donc x تكون هي donc est égal à 1 plus donc 2k غادي نختزل ب pi sur 6، donc غادي نختزل ب pi donc plus 12 fois k، voilà. ou bien x donc هنايا ou bien x غتساوي لنا donc 5 plus 12k avec k appartenant à z، voilà. من جهة أخرى سينوس ديال بي سور 6 اكس كتساوي ناقص واحد على جوج غتكافئ ليا أن سوا بي سور 6 اكس غتساوي لنا موان بي سور 6 بلس 2 كا بي، ou bien بي سور 6 اكس غتساوي لنا موان 5 بي سور 6 بلس 2 كا بي، لأن كنعرف الزاوية اللي عندها سينوس واحد على جوج هي بي سور 6، فوالا. دونك غنختزل كذلك ici عندنا او
دونك غنختزل غتبقى لي انا ناقص واحد زائد 12 كا، وهنايا اكس تبقى لي ناقص 5 بلس 12 كا. فوالا دونك انا عندي اذكر بان السينوس ديال بي سور سي اكس خصها تخالف هاد الجوج، تخالف هاد الجوج يعني خص اكس يخالف هاد الربعة ديال القيم، وبالتالي دونك دي اف ممكن نحطها هي دونك ار فوالا محرومة من مجموعة مجموعة ديال الأعداد اللي كتكتب على الشكل 1 بلس 12 كا 1 plus 12K, 5 plus 12K, moins 1 plus 12K, et moins 5 plus 12K. نبقى ليش البلاصة غادي نرجع للسطر بحيث K appartient à Z. فوالا إذا هاد المجموعة ديال هاد الأعداد هادو كيتكتبوا على هاد الشكل هذا بحيث كينتمي الى زد كلهم خصني نحيدهم من ار. فوالا اذا نرجع هنايا غادي ندير دي اف ايتيغال ار ما عدا دونك محرومه من المجموعه اللي هي دونك 1 بلس 12 كا cinq plus 12K, moins 1 plus 12K, ou moins 5 plus 12K, حيث K حيث كينتمي إلى Z. إذا نمروا السؤال الموالي. إذا نمروا السؤال السادس كيقول donc soit P un polynôme coefficient strictement positif, calculer la limite suivante. Donc il y a la partie entière de P de x sur le polynôme sera la partie entière de x avec le polynôme P. Alors donc le ملاحظات اللي خصنا نستحضروا دابا هي donc P de x c'est un polynôme. Donc تيتكتب بشكل سيغما allant de k égale à 0 jusqu'à واحد l'entier n naturel donc ak x à la puissance k بحيث AK strictement positif quel que soit K. Voilà. Alors بالنسبة les limites اللي تيكونفيهم la partie entière غالبا donc خصنا نستحضروا بأن donc quel que soit partie R les encadrements ديال la partie entière اللي كنعرفوا donc la partie entière غتكون صغر أو تساوي x ou supérieure strictement x moins 1 كذلك x supérieur ou égal à la partie entière de x ou inférieur donc la partie entière de x plus 1. Voilà. Donc هاد الجوج مهمين هادو هما اللي خصنا دائما نكونوا مستحضرينهم. هاد العلاقات انا اللي غادي نحاول نخدم بهاد الاولانيه فقط هي اللي غادي تنفعني. بطبيعة الحال راه الرياضيات ما كاينه شي طريقه واحده، راه ممكن نلقاو العديد من الطرق، وكما كنقول دائما للتلاميذ ديالي كل طريقه منطقيه تؤدي الى الحل فهي طريقه صحيحه رياضيا بشرط تكون منطقيه. دونك غادي نستغل هاد الاولانيه، هاد العلاقه الاولى غادي نونكادريها بلو روج. فوالا اذا غادي ناخذ هادشي صحيح كيل كو سوا اكس ابارتونون ا ار. دونك الا خديت اكس بلاصه اكس لو بولينوم alors la partie entière ديال la partie entière ديال le polynôme p de x donc غيكون supérieur strictement p de x moins 1 و inférieur ou égal p de x. voilà بكل بساطه انا طبقت هاد العلاقه الاولى اللي بلو روج، خديت بالنسبه ل x خديت p de x. فوالا alors بالنسبه للعلاقه الثانيه دونك انا لقيت التاثير ديال هاد الفوق ديال البسط. دابا غندوز للمقام. الوغ باش ندوز للمقام واحد القضيه اللي غادي نحتاجها دونك هنايا باش ما نوقعش في مشاكل ديال لي بويسونس اكسيتيرا. كنلاحظ بان اكس طون فيغ بلس لانفيني
Donc je peux travailler le voisinage est plus l'infini. Ou d'accord, le voisinage est plus l'infini, donc il te à chaque A مفتوح plus l'infini. Voilà, height A strictement positif. C'est-à-dire نقدر نخدم في أي voisinage على هاد الشكل هذا. Alors أنا شنو غادي ناخد؟ غادي ناخد x supérieur strictement من 1. Ça me suffit باش يكون x باش يكونوا هاد لي تيرم ثلاثه ديال هاد لي ممبر ديال هاد لونكادرومون يكونوا بوزيتيف. دونك quel que soit x strictement supérieur à 1 pardon. عندنا la partie entière de x supérieure strictement من x moins 1 inférieure ou égal à x. Donc ceci équivaut donc غادي نرفع la puissance k quel que soit k bien sûr راه n. La partie entière ديال x à la puissance k غتكون أكبر قطعا من x moins 1 la puissance k وغتكون صغر أو تساوي من x à la puissance k. Ceci équivaut à dire غادي نضرب في AK كنذكر بأن strictement positif غنضرب جميع الأطراف. Donc AK facteur ديال x moins 1 la puissance k est inférieur strictement من AK la partie entière de x à la puissance k inférieur ou égal à AK x à la puissance k. Voilà, ceci pour tout k appartenant à n. Donc il a donné la somme de k égale à 0 jusqu'à n. Donc il a donné la somme de k égale à 0 jusqu'à n les trois membres de l'encadrement. De ceci implique que sigma de k égale à 0 jusqu'à n ديال ak x moins 1 à la puissance k est inférieur. شنو هي هذه العرف؟ هذه غادي تكون هي le polynôme p de ex inférieur ou égal, ou dire dans la somme, k égale à 0 jusqu'à n, il y a le polynôme de x. Voilà. Donc on encadre avec le vert, ou avec le vert. Voilà. Donc on ناخذ الثانية هذه غادي ندير المقلوب ديالها. واحد المسألة اللي بنشير ليها اللي donc puisque x supérieur strictement à 1 ou les coefficients de terme supérieur strictement à 1 le polynôme p de x معمرو يساوي 0 كذلك p ديال la partie entière معمرو يساوي 0 علاش لأن la partie entière positive ou le terme constant اللي هو a0 strictement positif. Donc هادشي كامل هاد بثلاثة معمرهم يكونوا nul. Donc نقدر ندير l'inverse. Donc 1 sur p ديال e de x est supérieur ou égal à 1 sur p de x, donc l'ordre a dit bien sûr inférieur strictement 1 sur le sigma k égale à 0 jusqu'à 1 à k x moins 1 la puissance k. Voilà. À vrai dire هذه هي اللي غادي نحتاج هذه دونك هي واحد هي جوج ها هي واحد دونك غادي نضرب membre par membre غادي نضرب هنايا طرف بطرف. Donc p de x, ceci implique que p de x moins 1 sur p de x est inférieur strictement, donc là, oui, voilà, strictement 1 la partie entière ديال p de x sur p ديال la partie entière de x اللي هي الدالة اللي بغينا حنا اللي عندنا inférieur strictement p de x sur sigma من k allant de 0 jusqu'à n à k x moins 1 la puissance k. Ceci bien sûr quel que soit k supérieur strictement à 1. Alors غادي نحاولوا نشوفوا les limites ديال les deux côtés de les deux membres اللي كاينين هنايا. Donc limite quand x tend vers plus l'infini ديال هنايا le plus grand terme غادي يكون هو h غيكون هو an x à la puissance n وهنا le plus grand terme le plus grand terme bien sûr soi-disant donc le terme de plus grand degré mais le coefficient dialo associé voilà donc elle dit tend vers 1 donc elle dit tend vers 1 la limite tania bon, il tend vers plus l'infini le فوق le terme de plus grand degré يكون هو an x à la puissance n والتحت تا هو غيكون an x à la puissance n علاش لان الا نشرنا هنايا بالنسبه ل n الا نشرنا x moins à la puissance n غنلقاو le terme de plus grand degré هو x à la puissance n مع associé مع n donc 1 donc حتى هذا tend vers 1 donc هاد les deux tend vers 1 ou ceci est vrai l'encadrement est vrai quel que soit x supérieur strictement à 1 donc la limite donc d'après le théorème des gendarmes
ou la théorème d'encadrement et des limites. لأن النهاية هو الترتيب، خاصية نهاية الترتيب ليميت اللي كنبحثوا عليها حنا ديال x تنفيغ 1 ديال لا بارتي اونتيير ديال p de x sur le polynôme ديال la partie entière de x est égal à 1. Voilà, donc limite هي 1. ندوزو دابا السؤال الموالي.